چی چیز عزیزاں روچگا پروشی؟ باز چیز ما اشکتا، کسانی ما اشکتا، او، اے چیز روچگا پروشاں، بلے اے چیز روچگا نہ پروشاں، کمزور ہوں بلکہ نہ کننتے۔ و باز چیزاں روچگا پروشاں، ما اشکتا، اے نہیں، عادی چیزاں۔ سجین اچ پیسر ورگ، آپ ورے یا ورگ ورے، اے چیز روچگا پروشاں۔ مغربا چے، فجرا چے مغربا۔ اور وپت وابی وتی جنین گوما، اے چیز ہم روچگا پروشی۔ اللہ رب العزت فرمائتا، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم۔ روچگی شپا وپت وابی اللہ رب العزت جائز کتا۔ روچا جائز نہیں، روچگ پروشی چیزا۔ و جنین اگاں مہواری اتکاں، اے ہم روچگا اے چیز پروشی۔ توری مغرب بانگا 5 منٹ یا 1 منٹ پیسر مہواری اتکاں، اے سجیں روچگ پروشت۔ اے روچ انشاءاللہ سجیں اجر رسی، گار نہیں، بلے اے روچ بدل ایا دارگی ہیں۔ ادا مکان یکے وتی دین بدل کو، اسلام دراتک، اے چیز ہم روچگا پروشی۔ و دگہ چیزے عزیزاں، ہر چیزے آپ ورگ بدلاں، اے چیز روچگا پروشی۔ دوائی بہ بی، یا ڈرپے بہ بی، یا سچنی بہ بی، ہرچی آپ ورگ بدلائیں۔ و ہر یک چیزی لاتی علماء فرمائتا کہ دپا چی یا دماغا چی تی معدہ شو، تی روچگ پروشی۔ و زور یکی وتی شانگا در بکن، ہلٹی بکن، زور ای روچگ پروشی۔ ای لہتے چیزاں عزیزاں ما ذکر کتاں، اے چیز روچگا پروشنتے۔